السلام علیکم ویورز، میں تہاݙا اپݨا دوست بشیر احمد اور تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل انٹرٹینمنٹ فنی ویڈیوز۔ دوستو، اڄ میری تھوڑی طبیعت خراب ہے، آواز ہی خراب ہوسی، تہاکوں محسوس ہی تھیندی پئی ہوسی۔ تے اڄ دا ولاگ، اڄ جیڑھا تھمبنیل ہے، او تھمبنیل ٻیا ساݙا نقصان تھی ڳیا، او تساں اڳوں آ تے ویڈیو ݙیکھسو۔ تے ضروری ڳالھ ہے دوستو، ایکوں سکپ نہ کرائے، ویڈیو کوں پہلے ضرور ڳالھ سݨ گھنو کہ جنا اساں، کیونکہ میں مصروفیات تے زیادہ ہاں تے روزمرہ اساں ٻاہر نہیں ونڄ سڳدے۔ تے میں ایہو سوچیم کہ جنا میرا ادھ نواں کنٹینٹ ہوسی کہ دوستاں کوں جنا جیڑھے میرے ویورز ہن، سبسکرائبر ہن، انہاں کوں ویڈیو دے اینڈ which ہی سوال جواب کر گھناں۔ ٹھیک ہے، سوال کریساں، ویڈیو دے اینڈ which سوال کریساں۔ اوندے مقصد اے ہوسی کہ جتنے وی ویورز ہن، دوست ہن، ݙیکھݨ والے ہن، ہک تاں چینل کوں سبسکرائب کریسن، ݙوجھا جنا او سوال دے جواب اپݨے کمنٹس تے ݙیسن۔ کمنٹس تے جواب ݙیسن، ٹھیک ہے، کمنٹس تے جواب ݙیوݨ دے بعد ناں اور ایڈریس ݙسیسن۔ اوندا مقصد اے ہے کہ اساں جنا مہینے دے اینڈ which, ٹھیک ہے، جتنے وی سبسکرائبر ڈیلی دا اساں جا ولاگ ݙیسوں، سوال پچھسوں اوندے جواب جو ݙیسن، میں انشاءاللہ اوکوں ریکارڈ رکھیساں اور مہینے دے اینڈ which اساں اوندی قرعہ اندازی پیسوں۔ اوندے وچ ݙو جیڑھے خوش نصیب ہوسن، ݙو خوش نصیب، ݙو خوش نصیب تے اساں جنا انشاءاللہ قرعہ اندازی ناں کڈھیسوں اور انہاں کوں انعام ݙیسوں۔ انعام ݙیکھو، پاکستان ہے، میکوں پتہ ہے پاکستان وچ کہ لوگیں دے ڳالھیں ہوندن، طنز و مزاح ہوندن، ٹھیک ہے۔ انعام چاہے روپے دا ہووے، چاہے 10 دا ہووے، چاہے 10,000 روپے دا ہووے، ٹھیک ہے۔ او میں حالی شو نہیں کریندا، ٹھیک ہے۔ کجھ دوستاں دے ڳالھیں ہوسن کہ یار، بس لوگیں دے ڳالھیں ہوندے رہندن، میکوں ایں شے نال فرق نہیں پوندا۔ انشاءاللہ تساں ساݙے نال رہسو، ڈیلی دا ولاگ ݙیسو، ڈیلی دے سوالیں دے جواب وی ݙیسو۔ انشاءاللہ مہینے دے اینڈ تے تہاݙے سامݨے او قرعہ اندازی وی کریسوں۔ قرعہ اندازی جیندا ناں نکل آیا، او خوش نصیب کوں او انعام، چاہے کوئی موبائل ہووے، کوئی پیسے ہوون، کوئی شے وی ہووے، او انشاءاللہ اساں دوستاں کوں ݙیسوں۔ تے اڄ دے ولاگ دی طرف آندے ہیں، چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور کمنٹس وچ جواب اپݨا ݙیسو۔ شکریہ۔ ویورز، اساں اس ٹائم جو ہے نا گوشت والی، مرغی والی دکان تے ڳئے کھڑے ہیں۔ اڄ جو ہے نا پروگرام بݨے پئی، افطاری جو ہے نا مرغی نال کریندے پئے۔ تے اے سبزی دے نال دکان وی ہے۔ تے انشاءاللہ بھائی کولوں اساں مرغی گھندے پئے ہیں۔ تے تساں ساݙے نال رہسو جناب۔ یار مرغی بڑی ریٹ مہنگا پیا کرے۔ ویورز، اس ٹائم ساݙے نال ہک چھوٹا جیہا مسئلہ بݨ ڳئے، موٹر سائیکل جو ہے نا چھکی آندے ہاسے تے موٹر سائیکل خراب تھی ڳئے۔ اس ٹائم اساں مظفر گڑھ جھنگ موڑ وچ اساں ہک بھائی کولوں آئے کھڑے ہیں، کاریگر بھائی ہن، تے انہاں کول موٹر سائیکل اپݨا بݨویندے پئے ہیں۔ بھائی کھڑے ہن ساݙے نال، تے انشاءاللہ جتھے جتھے ویسوں، بھراواں کوں ولاگ ݙکھیندے رہ ویسوں۔ موٹر سائیکل دی وی کنڈیشن ݙکھیندے ہیں تہاکوں بھراواں کوں۔ ویورز، اے ݙیکھو موٹر سائیکل the condition. Motor cycle mechanic بھائی کھولی بیٹھے ہیں۔ موبلائل دی حالت وی خراب ہے۔ ٹھیک ہے، اے چھوٹا کاریگر بھائی موٹر سائیکل کوں کھولی بیٹھے اور میرے خیال ہے کوئی کلچ پلیٹیں دا رولا ہے یا گیئریں دا رولا ہے۔ ٹھیک ہے، موٹر سائیکل جو خراب تھی ڳئے۔ اے ساݙے بھائی ہن، کاریگر بھائی صاحب، جیڑھے ساݙے مکینک ہن، بݨیندے رہندن۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام جناب۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ ولاگ بݨا سڳدو سائیں؟ بالکل، الحمدللہ۔ ایں جی موٹر سائیکل دے بارے کوئی ݙسو، موٹر سائیکل تہاݙے کوں کیا تھی ڳئے؟ جناب، ایندے گیئر شافٹ دا جیڑھا سپرنگ ہے، او ترٹ ڳئے۔ اچھا۔ او ترٹݨ دی وجہ ہے کہ کلچ دبائے بغیر بعض دفعہ اساں گیئر لا چھوڑیندے۔ اچھا، بعض دفعہ ڈبل گیئر لڳ ویندے یا ترے گیئر لڳ ویندے، گیئریں دا رولا ہے۔ گیئریں دا رولا تھیندے، ول ہوندی وجہ کولوں گیئر شافٹ تے جیڑھا ہے، او سپرنگ ہے، او ترٹ ویندا ہے۔ اتنا جیہا سپرنگ ہے، زیادہ مہنگا کائنی، مگر ایکوں پوائی جیڑھی ہے، کھولݨا جیڑھا ہے، او اوکھا کم ہے۔ ہاں۔ سپرنگ چھوٹا جیہا ہے۔ اچھا، اچھا۔ مگر ہوندے واسطے محنت زیادہ ہے۔ اچھا، اے اپݨی دکان ݙسیسو چا، میرے ویور اتھوں مظفر گڑھ دے وی ہن۔ دکان ہے خواجہ آٹو سروس، جھنگ روڈ، پرانی چنگی نمبر 2، مظفر گڑھ۔ سوزوکی دا کلیم ڈیلر ہاں۔ جی ویورز، تساں ݙٹھا ہوسو کہ اے میرے بھائی ہن، دوست ہن، انہاں کولوں میں آندا رہندا، موٹر سائیکل بݨوا ویندا رہندا، تے انہاں کولوں آیا، انہاں آکھے بھئی گیئراں دا رولا ہے یا کلچ دا رولا ہے، تے انشاءاللہ جتھے جتھے رہسو ساݙے نال رہسو، اساں دوستاں نال گپ شپ وی لیسوں۔ اس ٹائم میں مصروفیات وچ ہاں کیونکہ اڄ 21 روزہ ہے تے میں افطاری وی کرواوݨی ہے۔ ایں وجہ کولوں مصروفیات ہاں، ولاگ تھوڑا لیٹ آندا رہ ویسی، تے ساݙے نال رہسو، چینل کوں سبسکرائب کرو۔ موٹر سائیکل the condition ݙیکھو، اور اے بھائی ماشاءاللہ ورک کریندے پن، بہت اچھا کم کریندے۔ خواجہ آٹو انہاں دی دکان دا ناں ہے، اور اے چنگی کنے مظفر گڑھ دے نا روڈ تے اتے بیٹھن۔ موٹر سائیکل بہت اچھا کاریگر ہے، موٹر سائیکل کوں تسلی نال چیک وی کریندن۔ تے جیڑھے جیڑھے بھائی مظفر گڑھ دے میرے ویور ہن، موٹر سائیکل ایں بھائی کوں چیک کرا سڳدے۔ ویورز، رمیز بھائی جیڑھا نا اس ٹائم موٹر سائیکل دی جیڑھے نقص ہن، او کڈھی ٻیٹھن کہ کیڑھی وجہ کولوں ایشو ہن۔ رمیز بھائی، اے ݙسیسو چا کیا کیا ایشو ہے؟ بھائی جان، اے سپرنگ ہی ہے۔ ٹھیک ہے۔ اے سپرنگ تاں ٻہوں وݙا ہے۔ اچھا۔ اتنا وݙا ہے کہ موٹر سائیکل جا نہیں سڳدا۔ ݙیکھو ویورز، ایندی سپرنگ دی حالت ݙیکھو، ایندی وجہ کولوں وی موٹر سائیکل خراب تھی ڳئے۔ جا توں ترٹے۔ اچھا، ہک اے سپرنگ ترٹے، ایندے ترٹݨ دی وجہ کولوں نال سٹاپر پتری ہوندی ہے، سٹاپر پتری کوں آہدے۔ ہک سٹاپر پتری آہدے۔ ہاں، گیئر لڳے، ہک گیئر توں بعد اے سٹاپ کر ݙیوے، ول گیئر لڳے تے ول ایکوں سٹاپ کر ݙیوے، یعنی کہ شافٹ آٹومیٹک ہلدی نہ رہوے۔ اچھا، اچھا۔ کم کرے۔ اچھا، اچھا۔ اچھا، تے ہک ایکوں کلچ پشر وی آہدن، کلچ ہتھوڑا وی آہدن۔ کلچ ہتھوڑا۔ کلچ ہتھوڑا آکھدے ہو، کلچ پشر آکھدے ہو، ٹھیک ہے۔ کجھ وی آکھ سڳدے ہو۔ ٹھیک ہے۔ تے اے وی کٹیا پئے، اتھوں وی کٹیا پئے تے ایں جا توں وی کٹیا پئے۔ ول انہاں چ ہک ٻیا کم وی ہوندے، انہاں ہک ٻیا کم ہوندے کہ آئل دی سپلائی ݙیوݨی ہوندی ہے راڈ دے وچ۔ اچھا۔ اے آئل دی سپلائی وی ݙیندے راڈ دے وچ۔ راڈ دے وچ آئل دی سپلائی۔ اچھا۔ جی، جی ویور، ݙٹھا ہوسو رمیز بھائی نے ماشاءاللہ بڑے اچھے طریقے نال سمجھایا۔ ہک چھوٹے جیہے سپرنگ دی وجہ کولوں ݙو چیزاں نال نقصان وچ آ ڳئے۔ ٹھیک ہے، موٹر سائیکل we خراب تھی ڳئے، ٹھیک ہے، اور ݙوجھی جا ہک سپرنگ ٹٹݨ دی وجہ کولوں یا نکلݨ دی وجہ کولوں نال اوندی جے شافٹ ہن یا برش ہن، او وی خراب تھی ڳئے۔ تے رمیز بھائی ماشاءاللہ اچھی تے ساکوں ݙسایا نے، ساکوں تاں یار پتہ کوئی نہیں کیونکہ اساں مکینک کینسے۔ جی ویورز، ماشاءاللہ، مکینک بھائی نے موٹر سائیکل تیار کر ݙتے، موٹر سائیکل ریڈی تھی ڳئے۔ ایندے بعد جو ہے نا، ایندی سروس کرویسوں انشاءاللہ، سروس کرویسوں۔ موٹر سائیکل ریڈی تھی ڳئے تے سروس کروا تے ایندی صفائی کریسوں۔ تھوڑی یار ایندی صفائی کینسے کریندے، مصروف رہ ویندوں، ایں وجہ کولوں۔ ہݨ ویسوں انشاءاللہ ہک ݙو ݙینہہ سروس وی کروا گھنسوں تے تساں ساݙے نال رہسو۔ اور تہاکوں ایندی ادائیگی وی ݙس ݙینداں بھئی ادائیگی ایندی کتنی تھئی ہے، کتنا خرچہ تھی ڳئے، چھوٹے جیہے سپرنگ دے پچھوں کتنا ساݙا نقصان تھی۔ جی ویورز، تساں ݙٹھا ہوسو اڄ دا ولاگ کہ ساݙا کیا نقصان تھئے، موٹر سائیکل دا نقصان تھی ڳیا، موٹر سائیکل چھکی ویندم تے چھوٹا جیہا ہک پرزہ ہئی، اوندی وجہ کولوں کوئی گیئراں دا رولا بݨے، میں چھک ڳیا تے اوں چھوٹے جیہے پرزے دے نال ݙو ترے ٻئے پرزے وی خراب تھی ڳئے۔ تے مہنگائی دی اتنی رش ہے، تہاکوں ݙساں کہ میݙا 1600 روپے دا بل بݨ ڳیا۔ ٹھیک ہے، نقصان تھی ویندے رہندن۔ تے تہاکوں جیویں روٹین نال آکھیا سے کہ اساں سوال جواب کریسوں، سوال جواب نال تساں جواب ݙیسو کمنٹ سے اور سبسکرائب وی کریسو۔ ٹھیک ہے، ڈیلی دے سوال جواب، جواب ݙیندے رہسو۔ اور ݙیکھو، اے پاکستان ہے، اتھاں ݙو نمبری نہ کرائے، ایمانداری تہاݙے اتے میݙے ذہانت تے سوال ہوسن۔ اے نہیں کہ تساں فوراً نہ نیٹ تے سرچ کرݨ پئے ونڄو جواب کوں، یا لوکاں کول پچھݨ پئے ونڄو، یا کوئی دوستاں کلاس والے کول پچھݨ پئے ونڄو، اپݨی ذہانت نال جواب ݙیسو۔ ٹھیک ہے، تے اڄ دا ساݙا جیڑھا پہلا سوال ہے، پہلا سوال اے ہے کہ ہک اینجھا جاندار ہے جیڑھا اپݨی ڳچی نہیں موڑ سڳدا، گردن نہیں موڑ سڳدا۔ سوال کوں دوبارہ ریپیٹ کریندا پیاں کہ ہک اینجھا جاندار ہے جیڑھا اپݨی گردن نہیں موڑ سڳدا۔ ٹھیک ہے، اوں جاندار دا ناں تساں کمنٹس باکس وچ ݙسیسو اور اپݨا ناں اور ایڈریس ݙسیسو۔ ٹھیک ہے، ݙو سوال ہن تاں ݙوہیں دے جواب تساں نمبر 1، نمبر 2 لکھ تے ہکے کمنٹ وچ لکھ تے ݙے ݙیسو، نال اوندے اپݨے ڈیٹیل ݙیسو چا۔ تے ݙوجھا جیڑھا اڄ دا سوال ہے ساݙا، ݙوجھا سوال ریپیٹ کریندا پیاں کہ ݙوجھا سوال ہے کہ ہک اینجھی شے ہے جیندے اتے اساں سارا ݙینہہ کم کروں، اساں تھک ویندوں، او چیز نہیں تھکدی۔ ٹھیک ہے، اے ذہانت دا سوال ہے، سوچیسو، سمجھیسو اپݨے ذہن نال بھئی کہ ہک اینجھی شے ہے جیندے اتے اساں سارا ݙینہہ کم کروں، اساں تھک ویسوں، لیکن او چیز نہیں تھکدی۔ ٹھیک ہے، او وی ہک قسم دی چیز ہے، او لبھیسو، میکوں کمنٹس باکس وچ ݙسیسو، انشاءاللہ سبسکرائب لازمی کریسو۔ تے انہیں سوالیں دے جواب میں اڳلے ولاگ وچ جواب ݙسیساں تے اڳلا سوال ہی ݙسیساں کہ اڳلا سوال ساݙا کیا ہے، اوندے جواب تساں ڈیلی روٹین وائز ݙتی رہسو۔ تے انہاں دعاواں نال کہ اللہ تعالیٰ ہر مسلمان دی حفاظت کرے، اللہ تعالیٰ خصوصاً بالخصوص فلسطین دے مسلماناں دی حفاظت کرے۔ انہاں دعاواں نال بشیر احمد اپݨے میزبان کوں اجازت ݙیسو، چینل کوں سبسکرائب، لائک اور کمنٹس کریسو۔ اللہ حافظ۔